إن السعي يهتم ويلزم في بشارته يجمل جرى فمن القضاء بما يكون نسيا تحرك السكون. ما شاء الله. طلع البدر علينا، طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت نورت المدينة، مرحبا يا خير داع. ما شاء الله ما شاء الله. للمليحة في الخمار الأسود، قل للمليحة في الخمار الأسود ماذا فعلت بناسك متعبد قد كان شمر للصلاة ثيابه لما خطرت له بباب المسجد ردي عليه صلاته وصيامه لا تقتله بحق دين محمد. ما شاء الله ما شاء الله. على قدر الأهل تأتي الأزاعم وتأتي على قدر الكرام المكارم وتعظم في عين الصغير صغارها وتخطر في عين العظيم عزائم. ما شاء الله. سألت من الأطباء ذات يوم، سألت من الأطباء ذات يوم خبيرا من شيء قام برغم لقد كنت فيه برغم قد أخطأت فيما كنت بلغم. ما شاء الله. تمنيت أن تمسي فقيها مناظرا، تمنيت أن تمسي فقيها مناظرا بغير غناء والجنون فنونا، وليس اكتساب المال دون مشقة تتحملها فالعلم كيف يكون. ما شاء الله ما شاء الله. فساد كبير عالم متهتك، فساد كبير عالم متهتك وأكبر منه جاهل متنسك هما فتنة في العالمين عظيمة لمن بهما في دينه يتمسك. حفظ اللغات علينا فرض كفرض الصلاة فليس يثبت دين إلا بحفظ الله. ما شاء الله. كم رأينا للدهر من أسد، كم رأينا للدهر من أسد بالت على رأسه ثعالبه. ما شاء الله. دعي نفسك التكاسل والتعاني، دعي نفسك التكاسل والتعاني وإلا تثبتي جند الهواني، ولم أرى منك سار الحظ يرضى سوى ندم وإرمان الأماني. ما شاء الله. أحسنت يا شيخ حمزة. إن المعلم والطبيب كلاهما، إن المعلم والطبيب كلاهما لا ينفعان إذا هما لم يكرما، فاصبر لدائك إن جفوت طبيبه واقنع بجهلك إن جفوت معلما. ما شاء الله. بجدي لا بجدي كل مجد، بجدي لا بجدي كل مجد فهل جد بلا جد بمجدي فكم عبد يقوم مقام عبد وكم عبد يقوم مقام عبد. ما شاء الله. أحسنت يا ولد. حفظ اللغات علينا فرض كفرض الصلاة، حفظ اللغات علينا فرض كفرض الصلاة فليس يثبت دين إلا بحفظ اللغة. ما شاء الله. أحسنت يا शीन और ये पढ़े आज यहाँ पढ़े शीन। شكوت إلى وكيع سوء حفظي، شكوت إلى وكيع سوء حفظي فأوصاني بترك المعاصي
और زهدت فقالوا ألا تنهجم زهدت فقالوا ألا تنهجم بكيت فقالوا ألا تبتسم بسمت فقالوا يرائي بها عبست فقالوا بدا ما كتب. अलिफ से पढ़ो. وعلمه الرماية كل يوم وعلمه الرماية كل يوم فلما اشتد قاعده الرماني. और जी قاف पढ़ो. تنبئ مليحة الخمار الأسود تنبئ مليحة الخمار الأسود ماذا فعلت بناسك المتعبد قد كان شمل والشراب ثيابه ردي عليه صلاته और जी कौन बोला है? या से पढ़ो. يا طالب العلم بادر الورع يا طالب العلم بادر الورع وجد بالنوم واترك الشبع داوم على الدرس لا تفارقه والعلم بالدرس قام وارتفع. जी हाँ जी इनाम बराबर तकसीम कर दियो हाँ जी और कुछ आते हैं ना बाकी तो बोलिए ना या और या से पढ़े तो जाता يا من بدنياه اشتغل يا من بدنياه اشتغل قد غره طول الأمل أولم يزل في غفلة حتى دنا منه الأجل الموت يأتي بغتة والقبر صندوق العمل اصبر على أحوالها لا موت إلا بالعجل. साफ से छोटा काम बड़ा काम छोटा काम كم من حياء وكم عجز وكم من حياء وكم عجز وكم جم تولد للإنسان من كسله إياك عن الكسل بالبحث عنه فما علمت وما قد شد عند كسله. नून से نحن ندعو الإله بكل كرب نحن ندعو الإله بكل كرب ثم ننصاب عند كشف الكروب كيف نرجو إجابة لدعاء قد سلكنا طريقها بالذنوب. और कोई साथी पूछना चाहे زعمت نار أنني إما أمت زعمت نار أنني إما أمت يسقط البدر والأصابع غضبته. हाँ जी खत्म करिए आओ हाँ से दो नुक्ते वाले हाँ से هي الدنيا أقل من القليل هي الدنيا أقل من القليل وعاشقها أذل من الذليل تصب بسحرها قوما وتعمي فهم متحيرون بلا دليل. ما شاء الله. वहीं पढ़ो غدوتك مردودا فعلتك يافعا غدوتك مردودا فعلتك يافعا تعل بما أدني إليك وتذهل إذا ليلة نابتك بالشك لم أبد بشكواك إلا ساحرا تململ. आप तो पूछना चाहते हैं डॉक्टर साहब अलिफ से पढ़ो اخدم العلم خدمة المستفيد اخدم العلم خدمة المستفيد وأدم درسه بأقل الحميد وإذا ما حفظت شيئا أعده ثم أبده غاية التأكيد. ما شاء الله. वक्त की किल्लत है जी अल्हम्दुलिल्लाह मैं बार अर्ज कर रहा हूँ कि ये बच्चे हिफ्ज़ के बाद पहली क्लास में पढ़ रहे हैं अल्हम्दुलिल्लाह पहली क्लास इनकी मुकम्मल हुई है. हम अपने प्रोग्राम को आगे लेके चलते हैं. दोनों टीमें बराबर नहीं है क्या ख्याल है दोनों बराबर है
तरीक साहब इधर हैं। जज़ाकल्लाह खैर। जी जी चाहता बिल्कुल को पाक है माशाअल्लाह माशाअल्लाह असमत सहाबा नारे तकबीर अज़मत सहाबा खत्म नबुव्वत नारे तकबीर जज़ाकल्लाह खैर। अल्लाह सबको जज़ाकल्लाह खैर।